رېيتېر ئاگېنتلىقى ۋە بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، گېرمانىيە ھۆكۈمىتى تالاش-تارتىش بولۇۋاتقان ھامبۇرگ پورت كېلىشىمىنى بىرلىككە ھاسىل قىلىپ، خىتاي دېڭىز ئوكيان تىرانسپورت شىركىتىنىڭ كونتېينېر تېرمىنالىدا ئەسلىدىكى پىلاندىكىدىن كىچىكرەك پېينى ئېلىۋېلىشىغا يول قويغان. خەۋەردە بۇنىڭ تەسىرىنى ئازايتىشنى مەقسەت قىلغان كېلىشىمنى تەستىقلاشنىڭ جىددىي ھەل قىلىش چارىسى ئىكەنلىكىنى ئېيتقان. گېرمانىيەنىڭ ئىقتىساد، مۇداپىئە ۋە تاشقى ئىشلار مىنىستىرلىكى قاتارلىق ئالتە فېدېراتسىيە ھۆكۈمەت تارماقلىرىنىڭ ھەممىسى كوسكو كېلىشىمىنى رەت قىلماقچى بولغان. ئەمما ھامبۇرگنىڭ شەھەر باشلىقى بولغان باش مىنىستىر شولز بۇ كېلىشىمنى قوللىغان. رېيتېر ئاگېنتلىقىنىڭ 25-ئۆكتەبىر كۈنلۈك خەۋىرىگە قارىغاندا، خىتاي دېڭىز ئوكيان تىرانسپورت شىركىتى بۇلتۇر گېرمانىيە پاراخوت شىركىتى تەرىپىدىن گېرمانىيەنىڭ ئەڭ چوڭ پورتى ھامبۇرگ پورتىدىكى تېرمىنالىنىڭ 35% پېيىنى سېتىۋېلىش تەكلىپىنى بەرگەن. لېكىن گېرمانىيە ھۆكۈمىتى بۇ كېلىشىمنى تەستىقلاش-تەستىقلىماسلىق مەسىلىسىدە ئىختىلاپلاشقان. ھازىر مۇزاكىرە قىلىنىۋاتقان مۇرەسسەدە بېرلىننىڭ كوسكونىڭ پەقەت 24.9% پېيىنى سېتىۋېلىشنى تەستىقلىغان ئىكەن. رېيتېر ئاگېنتلىقى ھۆكۈمەت مەنبەلىرىنىڭ سۆزىنى نەقىل كەلتۈرۈپ، گېرمانىيە ئىقتىساد ۋە تاشقى ئىشلار مىنىستىرلىكى مۇۋەپپەقىيەت قازىنالمايدىغانلىقىنى بىلسىمۇ، يەنىلا كېلىشىمنى پۈتۈنلەي توسماقچى بولغانلىقىنى، چۈنكى باش مىنىستىر ئولاف شولز بۇ ئىشنى كابىنېتنىڭ كۈن تەرتىپىگە قويمىغانلىقىنى بىلدۈرگەن. دوكلاتتا، گېرمانىيە ھۆكۈمىتىنىڭ بۇ ئىشنى قانداق بىر تەرەپ قىلىشى گېرمانىيە ھۆكۈمىتىنىڭ خىتايغا تۇتقان پوزىتسىيىسىنىڭ قانچىلىك دەرىجىدە كۈچەيشىنى خالايدىغانلىقىنىڭ ئۆلچىمى دەپ قارالغانلىقىنى، خىتاينىڭ گېرمانىيەنىڭ ئەڭ چوڭ سودا ھەمراھى ئىكەنلىكىنى، گېرمانىيەدىكى ھەر ساھە كىشىلىرى كۈنسېرى كۈچىيىۋاتقان ۋە مۇستەبىت خىتايغا ھەددىدىن زىيادە تايىنىشتىن ئەنسىرەۋاتقانلىقىنى تەكىتلىگەن. بۇ خەۋەر شولزنىڭ خىتاينى زىيارەت قىلىشنى پىلانلاشتىن بىر ھەپتە بۇرۇن ئېلان قىلىنغان ئىكەن. شولز نويابىر ئېيىنىڭ بېشىدا خىتاينى زىيارەت قىلماقچى بولغان. ئۇ 2019-يىلى نويابىر ئېيىدىن بۇيان تۇنجى بولۇپ خىتاينى زىيارەت قىلغان ياۋروپا ئىتتىپاقىنىڭ رەھبىرى بولۇپ، يەنە كېلىپ شى جىنپىڭنىڭ خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ ئەمدىلا ئاياغلاشقان 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتىيىدا قائىدە-نىزامنى بۇزۇپ، ئۈچىنچى قارار رەئىس بولۇپ سايلانغاندىن كېيىن، مۇستەبىت خىتاينى زىيارەت قىلغان تۇنجى غەرب رەھبىرى ئىكەن. خىتاي دېڭىز ئوكيان تىرانسپورت شىركىتى ئاللىقاچان ياۋروپادىكى ئىككى چوڭ پورتنى، يەنى گوللاندىيەنىڭ روتتېردام ۋە بېلگىيەنىڭ ئانتۋېرپتىكى ئىككى چوڭ پورتىنىڭ پېيىنى ئىگىلىگەن. ئۇندىن باشقا، گرېتسىيەنىڭ ئافىنادىكى پىراۋۇس پورتىنى كونترول قىلىش بىلەن بىرگە، خىتاينىڭ تۆمۈر يول تىرانسپورتىنىڭ مۇھىم مەركىزى بولغان رېيىن دەرياسى ۋە ئۇنىڭ تارماق ئېقىنى بولغان رۇھ دەرياسى بىلەن تۇتىشىدىغان ئىچكى قۇرۇقلۇق پورتى دۇيسبورگنىڭ تۆمۈر يول تېرمىنالىنى كېڭەيتىش قۇرۇلۇش تۈرىنى ئىلگىرى سۈرمەكتە. ئاساسلىق نېفىت ئىشلەپچىقارغۇچىلار مەھسۇلاتنى كېمەيتىپ، سۇيۇقلاندۇرۇلغان تەبىئىي گاز باھاسىنىڭ جىددىيلىشىشىگە ئەگىشىپ، خەلقئارا ئېنېرگىيە مىنىستىرلىكى دۇنيانىڭ ھەقىقىي ئېنېرگىيە كىرىزىسىغا دۇچ كەلگەنلىكىنى بىلدۈرگەن. خەلقئارا ئېنېرگىيە مىنىستىرلىكىنىڭ ئىجرائىيە مۇدىرى بىرول سەيشەنبە كۈنى ئۇكرائىنا كىرىزىسى ياۋروپانىڭ سۇيۇقلاندۇرۇلغان تەبىئىي گاز ئىمپورتىنىڭ ئېشىشىنى كەلتۈرۈپ چىقارغانلىقىنى، خىتاينىڭمۇ يېقىلغۇغا بولغان ئېھتىياجىمۇ ئۆرلەيدىغانلىقىنى، شۇنىڭ بىلەن بازارنىڭ جىددىيلىشىشىنى كەلتۈرۈپ چىقىرىدىغانلىقىنى بىلدۈردى. چۈنكى يېڭى سۇيۇقلاندۇرۇلغان تەبىئىي گاز سىغىمى ئاران 20 مىليارد كۇب مېتىر ئىشلەپچىقىرىدىغانلىقىنى بىلدۈرگەن. بىرول يەنە يېقىندا نېفىت ئېكسپورت قىلىدىغان دۆلەتلەر تەشكىلاتى ۋە ئۇنىڭ ئىتتىپاقداشلىرىنىڭ ئىشلەپچىقىرىشىنى كۈنىگە 2 مىليون قاڭالتىر قىسقارتىش قارارىنىڭ خەتەرلىك قارار ئىكەنلىكىنى، چۈنكى خەلقئارا ئېنېرگىيە ئورگىنىنىڭ مۆلچەرلىشىچە، يەر شارى نېفىت ئېھتىياجى بۇ يىل كۈنىگە 2 مىليون قاڭالتىرغا يەتكەنلىكىنى بىلدۈرۈپ، نېفىت، تەبىئىي گاز ۋە كۆمۈر قاتارلىق ئېنېرگىيە باھاسىنىڭ شىددەت بىلەن ئۆرلىشى پۇل پاخاللىقىنى كەلتۈرۈپ چىقىرىپ، يېمەكلىك ۋە مۇلازىمەت باھاسىنىڭ ئۆرلىشىگە دۇچ كەلگەن ياۋروپا ئىستېمالچىلىرىغا زەربە بولغانلىقىنى، ئەگەر ھاۋا رايى بىراز ئىللىق بولسا، ياۋروپانىڭ قىشتىن ئوڭۇشلۇق ئۆتىدىغانلىقىنى تەكىتلىگەن. ياۋروپا ئىتتىپاقى رەھبەرلىرى 25-ئۆكتەبىر كۈنى بېرلىندا باشلىقلار يىغىنى ئۆتكۈزۈپ، ئۇكرائىنانىڭ يېڭى مارشال پىلانىنى قايتا قۇرۇشنى ئىلگىرى سۈردى. گېرمانىيە باش مىنىستىرى ئۇكرائىنانى قايتا قۇرۇش پىلانىنىڭ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ئامېرىكىنىڭ ياۋروپانى قايتا قۇرۇشقا مەبلەغ سالغان مارشال پىلانىغا ئوخشايدىغانلىقىنى، بۇنى يەنە نەچچە ئەۋلاد تىرىشىش كېرەكلىكىنى ئېيتتى. ئۇكرائىنا تەمىنلىگەن سانلىق مەلۇماتلارغا قارىغاندا، ئۇكرائىنا ئۇرۇشى بۇ يىل ئۇكرائىنانىڭ ئىچكى ئىشلەپچىقىرىش ئومۇمىي قىممىتىنىڭ 35%تىن 45%كىچە زىيان بولغانلىقىنى، ئېنېرگىيە ئۇل ئەسلىھەلىرىنىڭ ئۈچتىن بىر قىسمىدىن كۆپرەكى بومباردىمان تەرىپىدىن ۋەيران قىلىنغانلىقىنى، رېمونت قىلىش ۋە قايتا قۇرۇش خىزمىتىگە 750 مىليارد دوللار مەبلەغ كېتىدىغانلىقىنى بىلدۈرگەن. دۇنيا بانكىسى ئۇكرائىنانى قايتا قۇرۇش چىقىمىنىڭ 349 مىليارد دوللار كېتىدىغانلىقىنى مۆلچەرلىگەن ئىكەن. ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي سىن ئۇلىنىش ئارقىلىق مۇنداق دېدى: ئەگەر رۇسىيەنىڭ تاجاۋۇزچىلىقىدىن قۇتۇلالايدىغان بولسا، ئۇكرائىنا ياۋروپانىڭ ئېنېرگىيە بىخەتەرلىك كاپالىتىگە ئايلىنىپ، ياۋروپانىڭ رۇسىيەنىڭ ئېنېرگىيىسىنىڭ ئورنىنى ئېلىشىغا ياردەم بېرەلەيدۇ. ئېلان قىلىنغان ئەڭ يېڭى نوپۇزلۇق تەكشۈرۈش دوكلاتىغا قارىغاندا، خىتاي ۋىرۇسىغا قارشى ۋاكسىنىسىنى ئالغاندىن كېيىنكى بىر نەچچە ئايدىن كېيىن ئادەم بەدىنى خىتاي ۋىرۇسىغا تېخىمۇ ئاسان گىرىپتار بولىدىكەن. بۇ قېتىمقى تەكشۈرۈش بولسا ئامېرىكا ئىشلەپچىقارغان پفىزېر ۋاكسىنىسى ۋە ئەنگلىيەدە ئىشلەپچىقارغان ئاسترازېنېكا ۋاكسىنىسى ئىكەن. خەلقئارا يۇقۇملۇق كېسەللىكلەر ئىلمىي ژۇرنىلىدا ئېلان قىلىنغان ماقالىدە كۆرسىتىلىشىچە، پفىزېر ۋاكسىنىسىنى قوبۇل قىلغان كىشىلەر ۋاكسىنا ئەملەنگەندىن كېيىنكى 28 كۈن ئەتراپىدا ئەڭ كۈچلۈك ئىممۇنىتېت دەۋرىگە كىرگەن. ئەمما ۋاكسىنا بۇ ۋاقىتتا پەقەت 69% ئۈنۈملۈك بولغان. ئۇنىڭدىن كېيىن بەدەننىڭ خىتاي ۋىرۇسىغا قارشى تۇرۇش ئىقتىدارى ئاجىزلىغان. 84-كۈنى كەلگەندە، ۋاكسىنىنىڭ ئۈنۈمى ئەڭ تۆۋەن -121% قىممەتكە چۈشۈپ قالغان. ئۇنىڭدىن كېيىن بەدەن ئاستا-ئاستا ئەسلىگە كېلىپ، 84-كۈنى كەلگەندە، ۋاكسىنىنىڭ ئۈنۈمى -85% بولغان. دېمەك، ۋاكسىنا ئۈنۈمى مەنپىي بولغان. يەنى ۋاكسىنا ئەملىگەن كىشىلەر ۋاكسىنا قىلىنمىغانلارغا قارىغاندا خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملىنىش ئېھتىماللىقى يۇقىرى بولىدىكەن. يېقىندا ئوخشىمىغان كارخانىلار ئىشلەپچىقارغان خىتاي ۋىرۇسى ۋاكسىنىسىنىڭ ئادەم بەدىنىگە كۆرسىتىدىغان تەسىرىنى تەھلىل قىلىدىغان تەتقىقات دوكلاتلىرى ئېلان قىلىندى. تەتقىقاتچىلار بىر مەزگىل ئۆتكەندىن كېيىن، ۋاكسىنىنىڭ ئادەم بەدىنىگە ئېلىپ كېلىدىغان ئىجابىي تەسىرى پاسسىپ تەسىرگە ئايلانغانلىقىنى بايقىغان ھەمدە ۋاكسىنا ئەملىگۈچىلەر ئاسان خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملىنىدىغانلىقىنى ئىسپاتلىغان.